قربان ڪهڙا حال اٿئي ها؟ سائين الله جا پيار سائين جو سڀ خير آ. الله جا چوڙي ڪرم. ماشاءالله سنگت ويٺي آ ڪا ٻڌاء ته پڙهو. سائين سڦري آهي 2026 جي. جي بابا. اڄ سورهين تاريخ آهي. جي جي. ٻجهار چوي ٿي ته پنهنجو پوک جو نه هيس. پنهنجو پوک جو نه هيس تڏهن ٻولي ڪيس. پنهنجو پوک جو نه هيس. تڏهن ٻولي ڪيس. تڏهن ٻولي ڪيس. پنهنجو پوک جو. نه هيس. پنهنجو. پنهنجو ٻچو، پنهنجو ٻچو، پنهنجو ميت، پنهنجو عزيز، هن پڙ تي، هن ميدان تي نه هيس پوء اڇنگارون ڏنس، اڇنگارون ڏنس. ٻول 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 ها ٻول. ياد ڪن پنهنجو پوک جو نه هيس تڏهن ٻولي ڪيس. پنهنجو اچي ته پنهنجو اهو حال، اهو حال هيڻو ڏسي، حال هيڻو ڏسي، پوء انهي جاء تي سواريون ڪوڪون دانهون ڪرڻ لڳيون. بچي بچي پنهنجو پوک جو نه هيس تڏهن ٻولي ڪيس. پنهنجو پوک جو نه هيس. چوي ٿي پنهنجو جيء جو سهارو، ور، گهوٽ، پنهل، ماجود، گڏ نه هوس اهو پنڌ جبل وندر جو ڳوڙهو جهاڳڻو پيس. بس چيو ته. جتي ته ڪو ڀروسو نه هيس. بچي. پنهنجو پڻ تي ميدان تي، پڻ تي ميدان تي، جهوڪ تي، پنهل، گهوٽ، ور نه هيس. بچي. پوء پڇاڻو پئجي ويس. بچي. پنهنجو خوف خطرو انهي درياهه مان جر مان ڪو ڊپ ڊاء ڪونه هوس ڊيلي انهي جي ليٽ ڪئي ڀيا سو مري تر وڃي ورتس. پنهنجو پوک جو نه هيس. بچي ڪو نه هيس. بچي. پوک جو نه هيس. تڏهن ٻولي ڪيس. پوء تڏهن ٻولي ڪيس. اکي پنهنجو پوک جو نه هيس. اکي اهو پتو، اهو ضمير، اهو دل جو پتو ضمير نه هيس، پوء ور گهوٽ کپائيس. بچي. چوي ٿي انهي آهه تي، کوهه تي، تڙ تي، انهي حسن تي ڪا ڪمي، ڪا حسن تي ڪو ڪا ڪمي ڪانه هيس، تڏهن عمر کڻي ڪوٽ مالي ۾ حاصل ڪيس بند ڪيو. بس چئو ته. واهه. اڳي پنهنجو وٺتل هٿن جو ڪون هيس، پوء نيلام ڪيس. بچي. تڏا سڙي انگار ٿي. بچي استاد. چوي ٿي پنهنجي چنيسر کان، چنيسر کان خوف قطرو ڪون هوس، تڏهن سودو واپار ڪري پنهنجو نيلام ڪيس. هو ته بچي. ختم ڪيس. بچي. پنهنجو. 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 پوک جو. سڄڻ ساٿي نه هيس. ها. پوک جو ڪو ٻيجو، ٻيجو پوک جو. ها بچي. چوي ٿي هن جبل جو، وندر جو، پهاڙ جو پنڌ هن کي ڏکيو اوکو ڪونه هو، تڏهن سڌ ڪيس. بچي اتي. ٻڌاء ٿو سر ڪر بابا. سائين سر آهي عمر ماروي. جي بابا. عمر ماروي. چئو. پنهنجو پوک جو نه هيس، تڏهن ٻولي ڪيس. تڏهن حاصل ڪيس نه. بچي. پنهنجو پوک جو نه هيس. پنهنجو عقل پنهنجو دماغ ڪونه هيس تڏهن ڀيڻ کي کڻي ڪوٽ ۾ بند ڪيس. شريعت ۾ ته جائز ئي نه. بچي. اڄ پنهنجو اهو تسو اڃارو، تسو اڃارو ڪونه هو، سڏ ڪيس ثواب جي لاء. ٻکي ٻهاري کڻي چوي ٿي پنهنجو عزيز قريب ساهه وارو ڪو ڀروسو هن تي ڪير به هتي ڪونه هو ته کوهه تر تي تڏهن کڻي زبردستي ڪري کڻي اچي بند ڪيو. بچي. کوهه جو بند هجي. اڃا هت بچي. ها. اچ ني ٽڪر ڀور ني ٽڪر ڀور جي لاء بکاري ڪسي اڃاري ناهي. ۾ حسن ۾ ڪا ڪمي ڪانه هيس. بچي بچي هت. تڏهن اک ڦري ڪيس نظر ڏٺي ڪيس. سائين ڪڍڻي سسئي هو ته. سائين واه واه سائين واه. اڳي ڪو حال نه هيس. پئي ته پساهن ۾ هئي، پر انهي گمراهي ۾ هئي. انهي بک تي، ترس تي، اڃ تي هن ها نه ڪئي. بچ. شادي جي لاء ها نه ڪئي. سائين بچ. استاد قربان ڳجهارت ٽيم وٺي ويا ڳجهارت کلندي. سائين ڳجهارت چوي ٿي ته پنهنجو پوک جو نه هيس تڏهن ٻولي ڪيس. جي ابا. هاڻي سائين جڏهن عمر بادشاهه کي خبر پئي ته ماروي منهنجي ڀيڻ آ. جي جي. هاڻي ماروي کي معنيٰ چادر مٿي تي رکي عمر بادشاهه ماروئن ۾ کڻي واپس ويو آ. جي ابا. هاڻي اتي ماڻهو چون پيا هڪڙو ته هن کي کڻي ويو شرط پوء واپس ڇو ڪئي؟ جي جي. هاڻي چون پيا ته پنهنجو پوک جو نه هيس. تڏهن ٻولي ڪي سائين پنهنجو آهي سڱ، پوک جو آهي راس، ٻولي آهي واپس. چوي ٿي پنهنجو پوک جو نه هيس، تڏهن ٻولي ڪيس. ائين نه چوي ٿي ته سڱ راس نه هيس، تڏهن واپس ڪيس. واھ استاد واھ واھ سائين واھ ڀلي ٻجھارتا لک جي ٻجھارتا واھ واھ.